تسمعوني أيها الشيعي الأغبياء، سأجعل من يوم حرب كربلاء، وأشهر سيفي وتسيل الدماء. أجاكم رد أسرع من الهواء. لكم طاية ود المطاية، قالوا رافعين الكيجي. اليوم ما تنوتي سياي مفاريخ ود المفاريخ. انا ورسول الشايب من جديد نعود، واستيقظ فرقتنا على الحدود، وندخل على مفاريخ السياي لنحير بالخونة واليهود، وأستمحي فوق السياي من العالم والوجود، وأستيقظ أطماعي على الأموال والنقود. وإن كان خصم بينكم فليبارز إذا شادود، فنحن من عرفتنا الأمة واصحاب شق الخدود. ورسول الشايب على كلامه هذا شهود، ونحن قادة الجيش وليس بالجنود. لكم طاية، اسألوا عن نقيز مدينة وقوم ثمود، ليجيبكم كما قول ثابت كنمود والفهود. اسألوا الذي قبلكم ليقول لكم انا في الحرب لا اقف سقف على عمود. وفقط السيد الذي قابلتني فروا هاربين متجردين من دون سلاح ولا وقود. لكم طاية، لقد حكمت المحكمة على مفارق السيف بالموت، وجثمانهم القليل الكلاب وليس للتابوت، وستكون نهاية غامضة ومكتمة بلا صوت. ابو برهم طلع داعش وشامرين بسجن حوت. رسول الشايب نايتهم وطيهم بطل وسكو ابسلوت. لكم طاية، هكذا خفيفة لقتكم بعدكم تقفزون حق الحسين ما تنوش جاو مطرقة كان هون.